حاجته ومن عليه بكل ما له لقد سألت الندى من أين فارتسب لشيخ أحمد مدسيس وهو يلا نقول فيا إلهي تقبل منه حاجته ومن عليه بكل ما له لقد سألت الندى من أين فارتسب لشيخ أحمد مدسيس وهو ما كسب TV nga xam ne mooy seenu kër gi dañuy ñaan ku ci mën a jàpp ci abonné nga abonné foofa am na nag neneen nu mu koy waxee partager toppay Kër Mbaye Dame
سبحانه من شاء من حسناته ويفنني ويمسير تلك المخلة بربنا وبحوله فيه نظم أبيات لقيلة خلقه نخبر من جماوي محمد صلى الله عليه وسلم والنجي المأمون من أنبائه لتكون لي يوم ما لقيلة عند ابتداء أو لي يوم إشابي أولي في الأغرب القدس
لأكون من سكان الجنة قلبي عجب اجتمال يا من لأدلة علي أسرع بمختير أملاك آمل وعي جبريل روح القدس أكرم بذاهب معي به أدلة القدس صلوا المختار أمة أحمد تقوا إلى المعصية بعدائي ومن المجاوب إلى
Oh
الطر في رجب ثم المنادي ينادي مصنع الفهم. الله أكبر. رسول الله moom la yàlla tag ba bàyyilu ko dara. rasulillahi la yàlla tag ba bàyyilu ci moom dara. tagg na bopp bi, tagg karaw ga, tagg ginnaaw ga, tagg na dënn beeg loxo yi, làmmiñ wi fàttew. yàlla tagg na ci Mustafa bët yeeg nopp yeeg tànk yeeg taxul wax bàyyilu ko dara. رسولنا لقد أمروا سلام الصلاة بعدما أتى سلاء من الهيل. الذي يجي وتقى رسول الله خلال بركة الجنة نعتقد بخيالة لم نلب تقى dafa tagg tagg ci xam-xam du ma la tagg ci daraja ak maqaam ak dayo si jukko laay wax wa inna la ilaha wa inna xoolal lu jiitu mu nekk wa inna ka la xam bi jikko ji laay tax. wallahi wallahi rasulullah. bismillahir rahmanir rahim. loolu rek aya la. mudhammatan loolu rek aya. wal qalami wa ma yasturun ñett la yuy dox te benn bokkul ak sa borom. ma anta bi ni'mati rabbika bi majnun. la ilaha illallah. ma anta bi ni'mati rabbika bi majnun moo waral nuun moo waral wal qalam moo waral wa ma yasturun. parce que li muy wax daf ko dox moo waral mu waat ñetti waat yooyu xam nga lu ma ko wax ma anta bi ni'mati rabbika bi majnun yow bokkoo ci ñi nga xam ne ku leen defal teraanga nga ne dama ko yeyoo ma anta bi ni'mati rabbika bi majnun looloo waral nga am jikko ju rafet borom xam-xam yi dañu wax ne booy defar baraag nga te dëkk ci
yàlla tax sax nga di ko def waaye mosul digg fekk fu mu ko nekk booy wàññi sa noonu boo yóbboo jiital ko ca xam nga kooku bu ko arab tudde kënut wala am yàq tabaxa fal muuriyaati xaqa fal mugiiraati subhan bihi naqan fa wasadna bihi jam'an inna l-insaana li rabbihi la ko noo dongo ka pot na ko tarar inna l-insaana nit billahi la ko noo li rabbihi aka bari taraanga yu ma ko defal mu teg ci tànkam boo ko wax bu ko jëfe loolu gor bu ci koy gor borom jikko ju rafet ngay defal taraanga mu wax ka waxtaane ko wéet ñaanal la yàlla يمن بلا ماني ويأتي معافية يمن بلا ماني ويأتي معافية Moustapha da lay may daf lay may waaye nag bi la mën nin du la ca ñaax yàlla alquran nee na yaa ayyuha alladina amanu la tubdu sadaqatikum bi manni wal aza kallazi yunfiqu malahu ri'a nas wala yu'minuna billah خلقا وخلقا سارا مسلوقات لم يرى يا سمين bii mu wax ni Cheikh Ahmad Bamba ko wax وقل وراء خلقا booy xool ni ko yàlla bind amul keneen ku yàlla bindee noonu ku dul moom وقل وراء خلقا moo leen gën a rafet bind gën leen a rafet jikko وقل وراء xalqan wa xulqan zahara وقل وراء خلقا wa misluhu boo doon ut ku mel ne moom it وقل وراء خلقا ma ne wa misluhu boo doon ut ku mel ne Moustapha وقل وراء خلقا lam yuraa fi siyami doo gis ku talakul jikko yàlla nee na que laa tahdi man ahbabta walakin Allah yahdi man yashaa وقل وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير محمد أحمد معي وأسرنا نبي مرحمة القبر ومتعلي محمد أسرف الأقراد والعجمي محمد خير من يمشي على القدم محمد باسط المعرف جامع محمد سايب إرسال من الكرم النبي رسول الله صلى الله عليه وسلم كما قال borom Ibnu Muhayyib mooy laaj أفر السمن بالحسب صبرا يما كيال يمكن 313 yonent yi laaj an kan moo ci tollu Rasulullah يما كيال يمكن bàyyil ma 124 mille yi laajuma ca ñooña أبرز الناس صبرا يما كيال يمكن bul wàcce ci baa bi 5 personnes yële du ulu asmi laajuma ci ñoom de أبرز الناس صبرا يما كيال يمكن 313 personnes yi laaj ñu génn ma ci kenn koo xam ne أبرز الناس صبرا يما كيال يمكن xaw naa tolloog Moustapha بنيوم أبرز الناس صبرا يما كيال يمكن seetaan sab xel ba pare da ngay bëgg a gis na ku ñu wax Adama بتكلم أبرز الناس صبرا يما كيال يمكن Adama def na bàkkaar أبرز الناس صبرا يما كيال يمكن bu doon woon sëtëb bii di maamam yàlla du ko baal bàkkaar boobu أبرز الناس صبرا يما كيال يمكن يا آدم أسكن أنت وزوجك الجنة فكلا منها رغدا حيث شئتما
الله مقسما بريم وخم بي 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 أبو سبات الأبا كما كان كنت آدم حواء أجنا إني بقولن فلان نخوي ما فلان كرتي أبو سبات الأبا كما كان كنت يدخل كبايا كموجل لك ترابا أبو سبات الأبا كما كان كنت أيرم ناو بخنم ناو دلم ناو تانغايم ناو أبو سبات الأبا كما كان كنت كنتي يوم لا تناو دفنا أسا آدم ربه أبو سبات الأبا كما كان كنت آدم دسبب نينك جهله أبو سبات الأبا كما كان كنت يلا ينكي والتبير خلبي نكتوب ما بالله أبو سبات الأبا كما كان قل ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين أبو سبات الأبا كما كان كنت بال ما يلا فما بالو لربا أبو سبات الأبا كما كان كنت واو كان موكو ديك تبات يوyu بمو wax يلا baax الأبا كما كان كنت رسول الله موكو ديك تبات يوyu mu wax يلا baax أبو سبات الأبا كما كان كنت kon kay degasal adama ci jima idil nohi أبو سبات الأبا كما كان كنت قل ربي إني دعوت قومي ليلا ونهارا فلم يزد دعائي إلا فرارا كما كان وإني دعوتهم ليلا ونهارا فلم يزد دعائي إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في أصابعهم واستوصوا ثيابهم وأسروا واستغفروا استكبارا وإني دعوتهم جهارا ربكم يقول رحمة وصبائكم مدرارا ويملككم بأموال وبنين وجعلكم جنات وجعلكم جنات ولكم لا تدعون لله وقارا ولكم وحرا على أنكم فقدوا الله من السماوات وجعل قواعد فيه ونورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الله نباتا ثم يخرج أبو سبات الأبا كما كان كنت دبنا النوحي قدوة رسول الله صلى الله عليه وسلم مديك تتا أبو سبات كما كان كنت لك أصل كوكو رسول الله دمرابا ثم أبو سبات الأبا كما كان سكن دفتن كمام إبراهيم أبو سبات الأبا كما كان كنت دك صح مو إمام رسول الله أبو سبات الأبا كما كان كنت واي بنك صلى سفارا أبو سبات الأبا كما كان قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم أبو سبات الأبا كما كان كنت جبريل دف لك ndax ma wax yàlla mu jéggal la أبو سبات الأبا ba wax yàlla mu dox sa diggante gi yéefar yi bu nga lalak أبو سبات الأبا كان كنت déedéet ki yàlla xam ci li ma nekk doy nan ñaan أبو سبات الأبا كما كان كنت ba mu bàyyee boppam ak yàlla أبو سبات الأبا كما كان كنت la yàlla wax Jibril la ko demal ci biir aljana أبو سبات الأبا كما كان كنت génnal mat la ya ak darab ya ak ngeganaay ya lalal ka ak rajo ay ma balay laal suuf أبو سبات الأبا كان كنت bu yéexee ba mu laal ci safara wi ma far sa suuf ci aljana كما كان كنت Jibril nee na korog sunu woon ak leeru rasulillahi كما كان كنت yàlla ma renforcé tupp ma leeru rasulillahi كان مالا ولا وسنبي بإله وسبات الأبا كما كان أبرد بيت من ضباط المكيان الحاج مسوس مارينينا لنا ملجأ سبت رقيق لقد هواها على رغمها وفق الهدى والدياجي ويوسف من بحار تتجمل وجمال يوسف بديتنا أبو سبات الأبا كما كان كنت لنا مرجع سبت رقيق لقد هواها
وسماك لساني نور الختم قد حل ليلكم في خيمة وإلى من أدخل الخير bokkuleen na yeewu leen bii gaa ngi teg ci télévision bi. na yeewu leen boobu bokkuleen na yeewu leen bii de bii malaaka yee taw ñu ko waxaat xadaratu ilay fekkoon asamaani juróom-ñaar te na ko bu fi kenn nelawat kenn nelawat te na ko waxkat malaaka yi waxkat njanaaw yi waxkat jinne yi waxkat nit ñi tëye ko yeewu leen yeewu leen yeewu leen ñu ne moo lu ñuy yeewu ñu ne xamul leen na am na nooral xat yi leer yi mottali yonente yëpp te beneen yonente dootu amati ginnaaw xal la leer ga wàcc صلى الله عليه وسلم leer gi wàcc na ci guddi gi guddi lan la la waxoon ne ci la leer gi wàcc ok
ajjuma si la yàlla wàcc leer gi asamaan yëngu suuf yëngu janaaw yi yëngu ba waa him yi yëngu dara taxaw lépp yëngu bay bi rek dafa am lu wax moo bi saan dafa gént gu yéeme fa mu nettali gént gi naka ni ñu dem ci ku ñu wax sakki fii di gént nit la woon koo xam ne amoon yàq jëmm ji amul yàq jëmm ji yëpp sidit la ak yàq day mel ni rek góor bu ñu jóor bari xam-xam nag loo ko laaj mu wax mu ne ko dama gént bi lu ma yéen mu ne ko loo gént mu ne ko ay xar yu weex tal jiital gëlëm yu bari ay xar yuy sàmmi gëlëm dafa laaj ko sax mu daan na wax ne gëlëm li muy njoole ak ni mu ni la ñàkk fay déedéet amul fulla xam ngeen toxalaat ñu dëkk ci tefes gi ñoo jóg foofu mooy toxalaat yi géej toxalaat ci boppam man na sàcc gëlëm moom pour nos bi dëgëree rek mu topp ko sa fëcc bu jàppee jonkóor bi rek xanaa fekk buy dem mu di ko topp waaye billaahi bu ko yàlla tàggatul woon damay gis ay xar yu bari yuy jiital say gëlëm yi leen sàmm mu nekk compte yi da ngeen xam ne parti bi yor gouvernement bi dina daal seen diine ji ngeen taxawal dina daal li ànd ak ji loolu moom Ousseynou yi wax de noonu ah ngo seen diine ji day daaw am ko bokk ci mbooloo mi na ma it géntu naa ko ci démb lu ba yéema da ko gis sa ndox bu bari di daaneel bâtiment yi di daaneel garab yi mu ne ko benn gént gi la de am na luy ñëw balaa yàgg loolu bu ñëwee diine ju fi taxawoon yàlla dina ko daane lu yuzhiruhu ala diini kulli wa kafaa billaahi shahiidan fan mooy daaneel diine yooyu Muhammadu Rasulullah walladiina ma'ahu لم يسعى إلا الصلاة على النبي محمد للواثقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد للواثقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد للواثقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد للواثقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد للواثقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد إن في جمال محمد تبطل ثناء والنور إلا بجمال محمد الرازقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد واطلق سبيل محمد ترتب به ما رد إلا في سبيل محمد الرازقين الواحد لم يسعى إلا الصلاة على النبي محمد واطلق سبيل محمد ترتب به مرت إلا في سبيل محمد
مديح محمد حبا طوول ما الفوت إلا في مديح محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وفي احتفال محمد تفخر بها ما الفخر إلا في خزان محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد واطلب بجاه محمد ما تتقي ما طاب من يدعو بجاه محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وانعم لقبر محمد تفأت به سيد الذي يدعو لقبر محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد واثبت لذات محمد ما شرف تفر في الرفاق محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد واذكر ذات محمد متذاكرا حقا تساكن في صفات محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وتنبريها محمد ومعاله ستفوز إن تمتريها محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وارث مقام محمد وقدنا أبنى مقام محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد ولم بذكر محمد قلب السجين لا بدو في قلب بذكر محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد واخلص لآل محمد حبا ترى حين الهدى في حب آل محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وثن موت محمد ووفاته من ذا الذي يملك محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد وثن موت محمد ووفاته من ذا الذي لم يبق موت محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد إني قديم محمد وأويله حسبي بأن دعا قديم محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد حسبي لحب محمد يا ربنا لم نخشى من هول بحب محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد أسلمت وجهي للذي فطر السماء وأتى العلا والأرض رب محمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد ووقفت عند الباب وقت القادر متوكلا مستصفحا بمحمد الرازقين لوائد لم يسفها إلا الصلاة على النبي محمد إني كثير ذنب مالي إيرة سكنت
محمد وضعت بين يدي مدى محمد قدمت بين يدي مدى محمد قدمت بين يدي مدى محمد قدمت بين يدي مدح محمد قدمت بين يدي مدح محمد قدمت بين يدي مدح محمد هذا يثاب على نسية بما يرجو من المولى بجاهته ومن عليه بكل ما له لقد سألت الندى من أين فارتسب لشيخ أحمد مدسيس وهو يلا نقول فيا إلهي تقبل منه حاجته ومن عليه بكل ما له لقد سألت الندى من أين فارتسب لشيخ أحمد مدسيس وهو TV nga xam ne mooy seenu kër gi dañuy ñaan ku ci mën a jàpp ci abonné nga abonné foofa am na nag neneen nu mu koy waxee partager topp tey Kër Mbaye Dame